ہتھکڑیاں والیاں بازواں تے وو میݙا مولا بھیݨ کوں چئی ویندے۔ ہتھکڑیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چئی ویندے۔ ہتھکڑیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چئی ویندے۔ ٻہوں مدت دے بعد معصومہ کوں ہاں نال مسافر لئی ویندے۔ ہتھکڑیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چئی ویندے۔ جیڑھے قیدی مردن میݙا چن ویرݨ۔ وو رل کے زندان وچالے، ݙس ویرݨ کیا اوندی میت کوں وو گھن ویندن وارث نالے۔ وو جے انج ہوندا تاں میت میݙی۔ وو گھن عابد ویر سنبھالے، کریں دفن اکبر دی نگری وچ وو، میکوں اصغر ویر دے نالے۔ میݙی سیݨ معصومہ ہک لحظہ نہ سمدی ہجر اچ بابے دے۔ میݙی سیݨ معصومہ ہک لحظہ نہ سمدی ہجر اچ بابے دے۔ ہݨ سم ڳئی اے کیوں جو اجڑی کوں سر بابے نال ملئی ویندے۔ ہتھکڑیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چئی ویندے۔ ہتھکڑیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چئی ویندے۔ چم رسیاں بھیݨ دیاں جھک جھک کے، ودا آہدا بھیݨ کوں رک رک کے۔ چم رسیاں بھیݨ دیاں جھک جھک کے، ودا آہدا بھیݨ کوں رک رک کے۔ ارمان ہے میلے چولے دا وو تیکوں کفن سجاد پوئی ویندے۔ ہتھکڑیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چئی ویندے۔ مرہم سجاد دے زخماں دی۔ وو بیمار توں خون روا نئیں، تیݙا وچ زندان دے ٹر ونڄݨا وو، سجاد کوں بھل سڳدا نئیں۔ وو تیکوں کفن سجاد پوا نئیں سڳیا۔ وو پھپھیاں دے کول ردا نئیں، تیکوں کیڑھی جا تے دفن کراں وو، کوئی لبھدی دفن دی جا نئیں۔ رت رو کے بھیݨ کوں شاہ آکھے، اے حال نہ ݙیویں بابے کوں۔ رت رو کے بھیݨ کوں شاہ آکھے، اے حال نہ ݙیویں بابے کوں۔ جیڑھے حال اچ تیکوں معصومہ وچ قبر دے ویر سمائی ویندے۔ ہتھکڑیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چئی ویندے۔ چمی زخمی گردن ہے وو رت رو کے۔ وو کل کے زبان تے نقش ڳئے وو، ہنجواں دے سرخ نشان۔ وا چا بھیݨ کوں قیدی ہے وو بازواں تے۔ وو ودا ڳولے قبرستان، تیکوں نال اصغر دفنا نمھی سڳدا، ایں ڳالھ دا ٻہوں ارمان اے۔ قیصاری شبیر دی پرور دا، جیڑھی آہدی ویرݨ کن ݙکھداں۔ قیصر شبیر دی پرور دا، جیڑھی آہدی ویرݨ کن ݙکھداں۔ اوں بھیݨ دی قبر تے ہنجواں دے شاہ سرخ چراغ جلائی ویندے۔ ہتھ کہݨیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چائی ویندے۔ ہتھ کہݨیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چائی ویندے۔ ٻہوں مدت دے بعد معصومہ کوں وو ہاں نال مسافر لئی ویندے۔ ہتھ کہݨیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چائی ویندے۔ ہتھ کہݨیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چائی ویندے۔ ہتھ کہݨیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چائی ویندے۔ ہتھ کہݨیاں والیاں بازواں تے میݙا مولا بھیݨ کوں چائی ویندے۔ بے آس تھی کے کیوں ٹر پئی ہیں، بابا سݙیندئی آ معصومہ۔ بے آس تھی کے کیوں ٹر پئی، بابا سݙیندئی آ معصومہ۔ بے آس تھی کے کیوں ٹر پئی، بابا سݙیندئی آ معصومہ۔ تعویذ ڳل دا ہک وار ول آ۔ تعویذ ڳل دا ہک وار ول آ۔ آ جھولی پیندئی آ معصومہ۔ بے آس تھی کے کیوں ٹر پئی، بابا سݙیندئی آ معصومہ۔ وو آ ول آ میݙی۔ وو معصومہ دھی میݙے قتال دی عین گواہ اے۔ ٻہوں ظلم کریسن دھی میݙی وو، ہݨ بند خیام دا راہ اے۔ وو کجھ دیر کیتے میݙی جھولی دی، ہے وو جھولی دی کر حاصل پاک پناہ اے۔ میݙے قتل دے بعد ڳلیسیں رہندی، وو نہ لبھسی امان دی جاہ اے۔ وانگوں حشر ہے دھرتی عرب دی، ول آ معصومہ دھپ ہے غضب دی۔ وانگوں حشر ہے دھرتی عرب دی، ول آ معصومہ دھپ ہے غضب دی۔ تصویر ماں دی اپݨی عبا دی۔ تصویر ماں دی اپݨی عبا دی۔ آ چھاں بݨیندئی آ معصومہ۔ بے آس تھی کے کیوں ٹر پئی، بابا سݙیندئی آ معصومہ۔ بے آس تھی کے کیوں ٹر پئی، بابا سݙیندے آ معصوماں۔ امداد کیتے مقتل جو آئی ہے، کیویں ٹری ہے، کتھ کتھ ڄاݨی ہے۔ امداد کیتے مقتل جو آئی ہے، کیویں ٹری ہے، کتھ کتھ ڄاݨی ہے۔ بابے دی ناصر، بابا مسافر۔ بابے دی ناصر، بابا مسافر۔ سب حال پچھدے آ معصوماں۔ بے آس تھی کے کیوں ٹر پئی، بابا سݙیندے آ معصوماں۔ وہ تسکین حسین دے سینے دی پیو دیاں آخر ساہواں۔ توں میݙے نال الا وتڑی وو، میں تیݙے نال الاواں۔ وہ آ ٻچڑی آپ یتیمی دی، یتیمی دی تیکوں میں تصویر بݨاواں۔ ودی پچھسیں شام غریباں ویلے، وہ آ نجف دا راہ سمجھاواں۔ ہن تیر تن تے، زخمی بدن تے، پہنچاواں کیویں تیکوں وطن تے۔ ہن تیر تن تے، زخمی بدن تے، پہنچاواں کیویں تیکوں وطن تے۔ ٻہوں تھوڑے ہن ساہ رستہ نجف دا۔ ٻہوں تھوڑے ہن ساہ رستہ نجف دا۔ تیکوں ݙسیندے آ معصوماں۔ بے آس تھی کے کیوں ٹر پئی، بابا سݙیندے آ معصوماں۔ بے آس تھی کے کیوں ٹر پئی، بابا سݙیندے آ معصوماں۔ ہتھ سر تے رکھ کے ویندی کیوں ہے روندی، بھلا کون رہ ڳئی کیکوں سݙیندی۔ ہتھ سر تے رکھ کے ویندی کیوں ہے روندی، بھلا کون رہ ڳئی کیکوں سݙیندی۔ ٹر ڳئن سارے ساݙے سہارے۔ ٹر ڳئن سارے ساݙے سہارے۔ تیکوں پور سݙیندے آ معصوماں۔ بے آس تھی کے کیوں ٹر پئی، بابا سݙیندے آ معصوماں۔ بے آس تھی کے کیوں ٹر پئی، بابا سݙیندے آ معصوماں۔ ہک پاسے اصغر، ٻئے پاسے اکبر، ول وی اداس ہے میݙا سینہ اطہر۔ ہک پاسے اصغر، ٻئے پاسے اکبر، ول وی اداس ہے میݙا سینہ اطہر۔ احسان اڄ وی شاہ آہدے ٻچڑی۔ احسان اڄ وی شاہ آہدے ٻچڑی۔ سینہ سݙیندے آ معصوماں۔ بے آس تھی کے کیوں ٹر پئی، بابا سݙیندے آ معصوماں۔ بے آس تھی کے کیوں ٹر پئی، بابا سݙیندے آ معصوماں۔ تعویذ ڳل دا ہک وار ول آ۔ تعویذ ڳل دا ہک وار ول آ۔ آ جھولی پیندے آ معصوماں۔ بے آس تھی کے کیوں ٹر پئی، بابا سݙیندے آ معصوماں۔